بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، یارو، بیلیو تے مترو، بسم اللہ کراں، اللہ خیر کرے۔ میں اپنے دوستاں احباباں کی بانا جلاں کہ بالکل جناب پروگرام مٹھیاں گلاں لے کے تساں نا اپنا میزبان لالا فاروق حاضر خدمت ہے۔ میں دوستاں کی اے گل آکھساں کہ اس وچ کوئی شک نہیں ہے کہ تساں تکیا ہوسی کہ بہت ساریاں گلاں نے جیڑیاں اساں آہستہ آہستہ بھلنے جائی رہے آں۔ بھلنے کس طرح جائی رہے آں؟ کہ اساں جدت وچ جائی رہے آں۔ ہمیشہ بندہ تکنا ہوئے کہ پہلے اساں تھوڑے سارے قدیم رسومات سن جیڑیاں او ادا کرنے ساں، فیر آہستہ آہستہ جدت وچ آنے گیاں۔ پہلے اساں پیدل ٹرنے ساں، فیر سائیکلے پر آئی گیاں، فیر سکوٹرے پر آئی گیاں، فیر گڈیاں موٹراں چ آئی گیاں، جہازاں پر لے گیاں۔ خیر، بہت ساریاں گلاں۔ میں دوستاں کی اے گل آکھنا چاہنا کہ اک بڑی خوبصورت جی کہانی تساں بڑیاں پرانیاں زمانیاں چ وی سنی ہوسی، اج وی سنی ہوسی۔ میں اک واری فیر سناساں۔ اور تساں کی آکھساں کہ اس کی ذرا سمجھنے نی کوشش کرو۔ دوستو، تساں تکیا ہوسی کہ شکاری جیڑا او شکار کرن جانا، مچھلی نے شکار۔ اور اس وچ کوئی شک نہیں ہے کہ او ہتھا وچ کنڈی رکھی ہونی اس، ڈنگوئے پوڑے ہونے اس، یا آٹا تھوڑا سا لئی کے تے اس نے وچ کوئی چیزاں ملائی کے تے اس طرح روڑی جی بنائی ہونی اس، تے او بڑے خوبصورت انداز نال کنڈی اپر چاڑھنا۔ اچھا، کنڈی اپر چڑھی کے تے بڑا او پھیری کے تاکہ دور تک کنڈی جائے۔ ڈور کی پھیری کے نا، تے بڑی دور تک نشانہ مارنا تاں جے ذرا گہرے پانیاں چ لگی جائے، جتھے بہت ساریاں مچھیاں ہون۔ عین ممکن ہے کہ جے کدے میں نیڑے چ سٹی تے ممکن ہے کوئی کنڈیاں کنڈیاں نال اڑی کے تے کنڈی ضائع ہوئی جاسی، تے لہذا دور سارے سٹنا وے۔ اچھا، دور سارے سٹنے نال کیا ہونا کہ شکار جیڑا او زیادہ آنا وے، مچھی جیڑی ہے کوئی نہ کوئی پکڑان ہوئی جانی ہے، آئی جانی ہے قابو چ، تے شکاری شکار کری کننا وے۔ اچھا، اسی طریقے نال شکاری ڈور اپنی تیار کری کے دریا نے کنارے جانا تے اتھے جائی کے ڈور سٹنا وے۔ جو ہی ڈور سٹنا وے تو اس ویلے نکیاں اک مچھیاں، دو مچھیاں، او ترنیاں ترنیاں، ٹرنیاں ٹرنیاں اس پاسے جانیاں۔ وڈی مچھی انہاں کی روکی کننی ہے، کہنی ہے کہ نہ جائے، نہ جائے، نہ جائے۔ او آنی کیاں؟ او آنی ہے بھئی ماڑے پرانا تجربہ، میں بہت سال ہوئی گئے نا اتھے رہنے ہوں، تے اس پانیے چ بے شمار مچھیریاں نال واسطہ پیا، بے شمار ایسا سلسلہ ہویا۔ اے کنڈی ہوسے تو اس نے اپروں کیا پتہ تساں کولوں او گوشت لئی سکے، نہ لئی سکے، آٹا لئی سکے، نہ لئی سکے، تساں اس کی چک کڈی مارو تو اس نے وچ اک کنڈی ہونی ہے، جیڑی کنڈی تساں نیاں دنداں چ اڑی جاسی، تساں نے گوشت چ اڑی جاسی، اے فیر چھکی کے تساں کی باہر لئی کھڑسی، باہر جائی کے تے کیا کرسی، او تساں کی پانیاں تو بغیر تھپکا شپکا ماری کے تے او تساں نے ساہ ختم کرسی، تے فیر مڑی کے اے تساں کی کار کھڑسی، اس نی صفائی کری کے بڑا خوبصورت جیہا اس مسالہ تیار کیتا ہوسی، او مسالہ وغیرہ اس کی لگائی کے تے فیر او جیڑا گھیو یا تیل جیڑا اس اپنے ٹب وچ رکھیا ہوسی، چنگا ابلنا ہوسی پیا، اس نے چ اے تساں کی ڈبوئی کے، تلی کے، تے فیر مڑی کے اے اس طرح انہاں 10 انگلیاں نال نا نوچی نوچی کے تساں نا گوشت نا، تے او اپنیاں 32 32 دنداں چ فٹ کرسی، تے فٹ کری کے کھائی کے تے ڈکار مارسی، آکھسی بھئی میں رجی گیا واں۔ لہذا تساں اپنی جان نا جیڑا او بچت کرے، اپنی خود میں تساں کی سمجھایا۔ اچھا، او سوچنی نا، آنی میں تک نہ وی، چنگا بھلا گوشت آیا، چنگا بھلا آٹا اس سٹیا بندے۔ اے اساں کی آئی ہے پرانے فرسودہ جیڑے نا رسومات، او دسن لگے، اے نہ کرے، اے نہ کرے، او نہ کرے، رہندے ہوئے اس نیاں۔ اچھا، وڈی مچھی آکھی کے لگی جانی ہے۔ لیکن نکیاں مچھیاں سوچنیاں کہ اس غلط کیتا، اساں کی سمجھایا سا۔ اساں تے کرما رہے ہو بھئی، شکار آئے آ تے کھاساں تے موجاں مارساں، اس نے چ کیا ہے؟ اچھا، یہ گل سنانے نا مقصد یہ ہے کہ اس وچ کوئی شک نہیں ہے کہ انہاں نکیاں مچھیاں چک ماریا۔ فیر اگے کیا ہویا؟ سیم اوہے کہانی ہوئی گئی۔ اچھا، اس کہانی چوں اخذ اے نتیجہ نکلنا، تساں تکیا ہوسی کہ اس دنیا چ بندہ آونا ہوئے، اس وچ کوئی شک نہیں ہے، لیکن وڈی مچھی سمجھایا سی کہ اس دنیا نہ ہوئی کے نہیں رہی جانا، اے کم نہیں کرنا۔ اچھا، انسان چونکہ اس دنیا نہ ہوئی کے ہی رہی گیا وے، اس پرانے فرسودہ جڑے رسومات سن، انہاں کی شاید بھلائی چھوڑیا وے یا اس نے ذہن چ نہیں رہے۔ اچھا، مختلف حجتاں کڈی کے، مختلف فرقے، کدے کہ، کدے کہ، کدے کہ، یعنی کہ وہ سارے سلسلے سن جڑے، انہاں کی ختم کری کے اپنی ریسرچ تے اپنا سورس لڑائی کے تو آپوں دماغے چ پائی کے تے مختلف چیزاں نئی تو نئی ایجاد کرنا پیا، نیا تو نیا کم کرنا پیا۔ بالکل ٹھیک ہے، کرنا چاہیے، لیکن ایک گل یاد رکھو نا کہ فیر آخر کیا ہوسی؟ فیر اوہی ہوسی کہ اتھوں واپس نکلنا وے۔ اچھا، جلے اتھوں دنیا چوں واپس نکلساں، مچھی کی وی اس دسیا سی کہ تو جلے پانی چوں باہر نکلی گئی ہے نا، تو تو دوبارہ پانی چ نہیں آئی سکن لگی۔ انسان جلے اس دنیا چوں نکلی گیا نا، تے فیر دوبارہ اس دنیا چ نہیں آون لگا۔ ہمیشہ کوشش تے کرنی چاہینی ہے کہ اساں کی اپنیاں آخرتاں وی سنوارنیاں چاہینیاں، اور جڑے فرسودہ رسومات اساں سٹی گئے آں، انہاں کول اساں کی بہوں کچھ سیکھنا پیسی، بجائے کہ اساں اپنیاں ریسرچ ماری کے نواں تو نواں ترجمہ کڈاں، نویں تو نویں کہانی کڈاں، اے اساں کی تھوڑا تکنا پیسی۔ اللہ پاک تساں کی اپنے حفظ و امان چ رکھے۔ کدے کوئی گل ماڑی لگی ہوئے تاں معافی چاہنا۔ جینے رہیاں، فیر ملاٹیاں سن، ملاقاتاں سن، دیو اجازتاں، اللہ سوہنے نے حوالے۔